بلدياتي اليڪشن ۾ باقي ڪجهه ڏينهن رهجي ويا، پي پي اڳواڻ سردار زادو مير نور محمد خان لنڊ بلدياتي اليڪشن جي حوالي سان ڏهرڪي شهر ۾ ديرا ڄمائي ڇڏيا. سردار مير نور محمد خان لنڊ ڏهرڪي شهر ۾ آمد تي سردار مير نور محمد خان لنڊ جو ڏهرڪي شهر ۾ شاندار استقبال ڪيو ويو ۽ گلن جي ورکا ڪئي وئي. ان حوالي سان سردار زاده مير نور محمد خان لنڊ جو ڏهرڪي شهر ۾ پيپلز پارٽي جي ورڪرن صلاح الدين خان لغاري، دادن خان مهر، مشتاق خان رهڙ، پريل خان رهڙ، خليل احمد سومرو، چوڌري عبدالرزاق، ميان رضا رحيم، ڄام لياقت علي ۽ ٻين ڪيترن ئي ورڪن سان گڏ ڏهرڪي شهر ۾ بلدياتي اليڪشن جي حوالي سان ورڪ ڪيا. ان موقعي تي سردار زاده مير نور محمد خان لنڊ ڏهرڪي شهر ۾ تقرير ڪندي چيو ته اسان بنا ڪنهن فرق جي عوام جي خدمت ڪئي آهي، ڏهرڪي جي عوام هجي يا ضلعي گهوٽڪي انشاء الله خدمت ڪندا رهنداسين، اسان کي اميد آهي عوام پيپلز پارٽي جي اميدوارن کي پنهنجو قيمتي ووٽ ڏئي ڪامياب ڪندا.